ترامپ ھۆكۈمىتى خىتاينى ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزگەن دەپ ئېلان قىلدى. ئامېرىكا يېڭى پىرېزىدېنت ۋەزىپىگە ئولتۇرۇشقا بىر كۈن قالغاندا، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 19-يانۋار سەيشەنبە كۈنى خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرىدۇ دەپ ئېلان قىلدى. پومپېئو ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ تورىدا بايانات ئېلان قىلىپ، ئۆزىنىڭ پاكىتلارنى كۆزىتىش ئارقىلىق ئاز دېگەندىمۇ 2017-يىلى 3-ئايدىن بۇيان خىتاي دۆلىتى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرگە قارىتا ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزگەن دەپ مۇئەييەنلەشتۈرگەنلىكىنى، بۇ ۋەھشىيلىكلەرنىڭ 1 مىليوندىن ئارتۇق كىشىنىڭ خالىغانچە تۇتۇپ تۇرۇلۇشى ياكى جىسمانىي ھوقۇقىدىن مەھرۇم قىلىنىپ، دەپسەندە قىلىنىشى، مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش ۋە مەجبۇرىي ئەمگەك، دىنىي ئېتىقاد ئەركىنلىكى، سۆز ئەركىنلىكى ۋە پائالىيەت ئەركىنلىكىنىڭ قاتتىق چەكلىنىشى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ، مەن بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ داۋام قىلىۋاتقانلىقىغا ئىشىنىمەن ھەمدە بىز خىتاي پارتىيە دۆلىتىنىڭ ئۇيغۇرلارنى سىستېمىلىق يوقىتىش ئۇرۇنۇشىغا شاھىت بولۇۋاتىمىز، دېدى. پومپېئو خەلقئارا جەمئىيەت ۋە تەشكىلاتلارنى ئامېرىكا بىلەن بىرلىكتە خىتاينىڭ قىلمىشلىرىنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشقا چاقىردى. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ قۇرغۇچىسى ۋە سابىق رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، مەن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ قارارىنى قارشى ئالىمەن ھەمدە ئالاقىدار رەھبەرلىرىگە رەھمەت ئېيتىمەن، دېدى. ئۇ خىتاي كومپارتىيەسىنىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىقلارغا قارىتىلغان دەھشەتلىك جىنايى قىلمىشلىرى توغرىسىدا مۇنداق دېدى: ئامېرىكا دۆلەت ئىشلىرى مەھكىمىسى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىقىنى ئېلان قىلدى. ترامپ ھۆكۈمىتى توغرا ئىش قىلدى ۋە مۇۋاپىق قىسىملارنى قوللاندى. بۇ خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن يوق قىلىنىۋاتقان ئۇيغۇرلار ۋە ئۇيغۇر مەدەنىيىتى ئۈچۈن تارىخىي بىر قارار. ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بۇنىڭ تۈرك ۋە ئىسلام دۇنياسى ئۈچۈن نومۇسلۇق بىر قارار ئىكەنلىكىنى تەكىتلەپ مۇنداق دېدى: بەختكە قارشى، تۈرك ۋە مۇسۇلمان دۇنياسى شەرقىي تۈركىستاندا زۇلۇم بار يوقلۇقى توغرىسىدا مۇنازىرە ئېلىپ بارماقتا. تۈرك ۋە مۇسۇلمان دۆلەتلىرىدە ياشايدىغان ئۇيغۇرلار ھېلىھەم ھاياتىي بىخەتەرلىكىدىن ئەنسىرەيدۇ. مەن يەنە بىر قېتىم تۈرك جۇمھۇرىيىتىدىن ۋە مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ رەھبەرلىرىنى زالىم خىتايغا قارشى سۈكۈتىنى ئاخىرلاشتۇرۇشقا چاقىرىمەن. ئامېرىكا سايلانغان پىرېزىدېنت جو بايدېننىڭ تاشقى ئىشلار نامزاتى ئانتونى بلىنكېن دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ خىتاينى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت بىلەن ئەيىبلەش قارارىغا قوشۇلغانلىقىنى ئېيتتى. ئامېرىكىنىڭ يېڭى دۆلەت ئىشلىرى كاتىپى كاندىداتى بلىنكېن كېڭەش پالاتاسىنىڭ تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدىكى يىغىندا ئۇنىڭ كاندىداتلىقى تەستىقلىنىشتىن ئىلگىرى كېڭەش پالاتا ئەزالىرىنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى. ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى ھەققىدە بلىنكېندىن ترامپ ھۆكۈمىتىنىڭ خىتاينى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت بىلەن ئەيىبلەش قارارى سورالدى. بلىنكېن، مېنىڭ قارارىممۇ مۇشۇنداق، دەپ جاۋاب بەردى. ئەگەر ئەنگلىيە ئەدلىيە تارماقلىرى بىر دۆلەتنىڭ ئىرقىي قىرغىنچىلىق سادىر قىلىدىغانلىقىغا ھۆكۈم قىلغان بولسا، ئەنگلىيەنىڭ بۇ دۆلەت بىلەن سودا كېلىشىمىنىڭ بىكار قىلىنىدىغانلىقى ھەققىدىكى قانۇن لايىھەسى ئەنگلىيە پارلامېنتىدا ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنىڭ بېلەت تاشلىشى بىلەن رەت قىلىندى. بۇ تەكلىپنىڭ ئارقىسىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبىدىن ئەنگلىيەنىڭ خىتاي بىلەن ئەركىن سودا كېلىشىمىگە قارشى تۇرغان ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنىڭ پارلامېنت ئەزالىرىمۇ بار ئىدى. ئەنگلىيەدىكى بارلىق ئۆكتىچى پارتىيەلەر ۋە دىنىي جەمئىيەتلەرنىڭ رەھبەرلىرى ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىققاندىن كېيىنكى سودا كېلىشىمى قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈشنى قوللىغان ئىدى. ئەمما بۇ تەكلىپ پارلامېنتتا يېتەرلىك ئاۋازغا ئېرىشەلمىدى. يېقىندا تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك رائاب خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنىڭ ۋەھشىيلىك دەرىجىسىدە ئىكەنلىكىنى ئېيتقان ۋە مەجبۇرىي ئەمگەك بىلەن ئېرىشكەن مەھسۇلاتلارنى ئىمپورت قىلىشنى چەكلەيدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. يېقىنقى مەزگىللەردە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى سىياسىي باستۇرۇش ھەرىكىتىنى ئەيىبلەش چۇقانلىرى ئىزچىل 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلمەكچى بولغان قىشلىق ئولىمپىك مۇسابىقىسى بىلەن بىرلىشىپ كېتىۋاتقانلىقى مەلۇم. مۇھاپىزەتچى گېزىتىنىڭ 18-يانۋاردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، نۆۋەتتە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان قىرغىنچىلىق تۈپەيلىدىن بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى چەكلەشنى تەشەببۇس قىلىۋاتقان پائالىيەتچىلەر ھازىر مەزكۇر مۇسابىقىنى ئىقتىسادىي جەھەتتىن قوللاۋاتقان شىركەتلەرگە تەنقىد مەكتۇپلىرى يوللىماقتىكەن. نۆۋەتتە بۇ مەكتۇپنىڭ تۇنجى نۇسخىسى ئامېرىكىدىكى ئەيربىئېنبى شىركىتىگە يوللىنىدىغان بولۇپ، ئۇلارنىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى برايان چېسكىغا ئۇيغۇرلارنىڭ زىيانكەشلىككە ئۇچرىشى ھەققىدە چۈشەنچە بېرىلمەكچى. شۇنىڭدەك ئۇنىڭ خىتايدىكى ئولىمپىك مۇسابىقىنى قوللاش ھەرىكىتىنى توختىتىشى تەلەپ قىلىنىدىكەن. بۇ ھەرىكەتنىڭ ئاكتىپ قاتناشقۇچىلىرىدىن بىرى بولغان ئەنگلىيەدىكى ئۇيغۇر پائالىيەتچى رەھىمە مەخمۇت مۇخبىرلارغا سۆز قىلىپ، پۈتۈن دۇنيا ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان قىرغىنچىلىقتىن ئەندىكىپ ئويغىنىپ، ھەقىقەتكە يۈزلىنىۋاتقاندا، بۇنچە كۆپ شىركەتلەرنىڭ قىرغىنچىلىق مۇسابىقىسى دەپ ئاتاشقا تېگىشلىك بولغان مۇشۇنداق بىر پائالىيەتنى قوللىشى ئادەمنى شۈركۈندۈرۈۋەتتى، دېگەن. بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىگە قارشى تۇرۇش پائالىيىتى ئامېرىكا، ئەنگلىيە، كانادا، نورۋېگىيە، فىنلاندىيە، گوللاندىيە، ياپونىيە ۋە ئاۋسترالىيەدە ئېلىپ بېرىلماقتا. ئىران تاشقى ئىشلار مىنىستىرى مۇھەممەد جاۋاد زەرىف قاتارنىڭ پارس قولتۇقىدىكى ئەرەب دۆلەتلىرىگە قىلغان ئىران بىلەن سۆھبەتلىشىش چاقىرىقىنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرى زەرىف تىۋىتتېر ھېسابىدا قىلغان باياناتىدا، قاتار تاشقى ئىشلار مىنىستىرى مۇھەممەد بىن ئابدۇراخمان ئەلسانىنىڭ دېڭىز قولتۇقىدىكى ئەرەب دۆلەتلىرىگە ئىران بىلەن سۆھبەتلىشىشىگە تەكلىپ قىلغانلىقى ھەققىدە توختالدى. زەرىف مۇنداق دېدى: ئىران ئەلسانىنىڭ رايونىمىز ئۈچۈن ئەتراپلىق سۆھبەتلىشىش چاقىرىقىنى قارشى ئالىدۇ.